میخواستم در مورد مناسبت‌های تاجیکستان و چین صحبت داشته باشیم. ببینید تاجیکستان بیشتر از 1.5 میلیارد از کشور چین قرضدار است و قرض گرفتن از یک کشوری که ابرقدرت است و تاریخ بسیار تلخ دارد. ما در مناسبت‌های دیپلماتی و قرضی دیدیم که بر عوض قرضش زمین میگیرد، بر عوض قرضش پورت ها را میگیرد، در حالی که چین همسایه کشوری ما است، با ما هم سرحد است. آیا این قرض های زیاد میبرکش به آینده ما ضرر نمی آورد؟ به آینده تاجیکستان را زیر خطر نمیگذارد این قرض ها؟ ببینید، مناسبات پولی مالی باید در همه دولت وجود داشته باشد و درست است که مناسبات های قرضگیری ما با چین زیادتر است. من طرفدار این نیستم. باید در اینجا باید محدودیت باید باشد، زیرا یک دولت وقتی که نفوذ زیادتر عاید مبلغ گذاری به دولت دیگر می شود، نفوذ پیدا می شود و میتواند در استقلالات و دولت یک خلل وارد کند. ببینید بسیار از کارشناسان داخلی و خارجی مستقل آنها تکیه میکنند بیشتر و به این نظر هستند که کشور چین تاجیکستان را دارد هدفمندانه قرضدار میکند. یعنی که چین برای ساختن فابریکه و زواد و اینها قرض نمیدهد. قرض را برای ساختن موزه، برای ساختن نمیدانم کتابخانه و دیگر ابیکت های میتهد که آنقدر برای رشد اقتصادی تاجیکستان ضرور نیستند. یعنی هدفمندانه قرضدار نبودن تاجیکستان و دسترسی پیدا کردن به اشیای خام ارزان آنها تاکید میکنند. آیا واقعا چنین هست به نظر شما که شما در پارلمان هستید و این شرطنامه ها رو ورق میزنید میبینید و باز خوبتر شما از این خبر دارید؟ ببینید، تا ساخته شدن روغن وقتی که برق نیست، زواد با چی کار میکند؟ کارخانه با چی؟ با برق. برق ما یک نیروی آبی برقی برای نمین طلبات اجتماعی و دیگری مثلا کمتر صنعتی ما تامین میکند. اکنون وقتی که روغن به کار در آمد و اگریگات های دیگر سیم چهارمش به کار میدارد، اکنون ما قرض های دیگر فکر میکنم نه تنها به ما قرض چین میتید، ما کوشش میکنیم از دیگر دولت ها قرض بگیریم، چون که اکنون توجه اروپا و دولت هایی که در سیاست ژئوپلیتیکی دنیا دست دارن، امکان دارن، توجه اونها در روغن بسیار زیاد است و ما امکان داریم تیزتر اون اگریگاتور را به کار بداریم. اکنون بعد کارخانه های صنعتی را یعنی سازیم و در همین برنامه انتخاباتی ما هم یکی از پهلوهای اساس همین نیروی برقی آبی برقی روغن است که در اساس امکانات هایی که روغن میتید ما برنامه اقتصادی کشور را کلا باید ترتیب دیم تا اینکه سرعت رشدی همین صنعتی تاجیکستان امکان داشته باشد. هدف چهارم استراتژی دولت صنعت کنونی با سرعت. خب این هدف هم ما به طرز خودمون میبینیم که اینا در برنامه هم پیشنهاد میکنیم. خب این است فکری من. ببینید بسیار از خواجگیداران دهقانی تاجیکستان از آن شکایت دارند که شهروندان چینایی میآیند با امکانات و امتیازهای بیشتر
дар Тоҷикистон заминҳоро соҳиб мешаванд, вале ҳамон деҳқонони тоҷик, ҳамон шаҳрвандони Тоҷикистон ки бо фаъолияти деҳқонӣ машғул ҳастанд, хоҷагии деҳқонӣ, онҳо мегӯянд ки аз мо ришват мегиранд ва монеаҳои зиёд эҷод мекунанд, вале барои шаҳрванди чин чунин монеаҳо вуҷуд надорад. Онҳо аз имтиёзҳои бештар бархудор ҳастанд ва онҳо доранд заминҳои Тоҷикистонро нодуруст истифода мебаранд ва химикатҳое ки дар ин заминҳо истифода мебаранд, баъд аз чанд солҳо метавонад ин замин дигар ба ҳеҷ чиз кор наояд, яъне ки ин заминҳо дигар заминҳои ҳосилхез нахоҳанд шуд. ин ба заминҳо зарарҳои калон мерасонанд бо чунин тартибҳо. Ва ғайр аз ин молу маҳсулоте ки имрӯз шаҳрвандони хитоӣ истеҳсол мекунад, он қадар сатҳу сифати хуб надорад ва зараровар аст ва ҳатто он маҳсулоти худашон истеъмол намекунанд. шумо ки вакили парлумон ҳастед, ин масъаларо чӣ гуна мебинед? Ин мушкилоти мардумро, албатта шояд дар вохӯриҳо бо шумо ин масъаларо ҳам деҳқонон гузошта бошанд ки чунин мушкилотҳо ҳаст. мо соли 2018 бахшӣ бипурсам, бо намояндагии кумита дар ҳузури масалан парлумони чин будем. вохӯрӣ бо намояндагони парлумони чин, яъне дар шаҳри Пекин будем. шаҳрҳои гуногунро дидем, корхонаҳоро дидем. Баъд дар як вохӯрӣ ман ба намояндаи парлумон, ки бисёр шахси боломақоми парлумони чин буд, ман як савол додам ки ҳамин ҳукумати чин барои он ки дар дунё масалан агар чини маҳсулот бугӯй, хитоӣ ки гуфтӣ, ҳазар мекунанд, медонанд ки камсифат аст, медонанд ки заҳролуд аст. шумо инами қадар маҳсулотҳое ки шумо масалан дар як ҷо ворид мекунед ки аз шумо берун мешавад, сифати ҳамина ягон сохтори шумо барои имиҷи як давлату назорат мекунад, ё ки барои шумо фарқ надорад, барои чӣ ҳамин аст, ё ки шумо намедонед, ё ки роҳи қочоқ аст ки ин қадар чизҳои заҳролуд, молҳои пассифат масалан ғайри стандартӣ ворид мешавад, масалан ба Тоҷикистон ё ба дигар давлатҳо. намояндаи баландпояи давлати Хитой, яъне чин, гуфтанд ки барои мо фарқ надорад, талабот ҳаст, яъне чӣ мегӯяд, мо ирсол мекунем, тавлид мекунем. барои мо он маҳсулотҳо дар дохили Хитой гуфтан масалан истеъмол намекунем. вале мебинем ки як давлати дигар ба ӯ ниёз дорад, истифода мекунад, бигзор бошад, барои мо фарқ надорад мегӯяд. барои мо мафҳумаш иқтисодиёт аст. дар масъалаи заҳролуд кардани заминҳо ман дар ҷаласаи парлумон гуфтам, ин гап соли 2016 ҳам садо дода буд, 17 ҳам садо дода буд. намояндаҳои ҳукумат дар ин бора кор кардастанд. якчанд нафарҳои хитоиро медонам ки онора аз унҷа баъди як соли чисул ваколатҳошона қатъ кардан, заминҳошона масалан дар як сатҳи гирифтан, баъд оно шароитҳоро қабул кардан. истифодаи доруҳои минералие ки масалан дар унҷа истифода мекунанд, мо фикр мекунам ки баъзе технологияҳое ки ҳамона тафтиқ ҳандан аз гумрук надорем, чунки технологияи чин ниҳоят пеш рафтааст. метавонад 30 литра дар як шакли ба мо пешад ки мефлитр аст дар технологияи стандартии мо, вале дар даруни ин боз бо кадом намуди минерали дигар чизҳо ҳаст ки вай ҳангоми ба хоку об омехта шудан реаксия дода баъд як чизи доруи дигар пайдо мешавад. хуб ана ҳаминро мо надорем. ворид шудан заминҳоро баъзеҳоро заҳролуд кардан, ин фактҳо ҳастанд. мо дар парлумон гуфтем, намояндаи чин ҳам ки дар унҷа кор мекард, ба унам ин савола додем, таъкид кардем. дард дар як аст, муносибат гуфтанд ки бо шаҳрвандон дигар аст, бо чиниё дигар аст. ин дар тамоми ҳудуди Тоҷикистон чунин нест. дар баъзе ноҳияҳо, ана ҳамун баъзе ноҳияе ки ба фасод роҳ метад, аз ҳамун чиниам пул мегирад. хиёли шумо ки чиниё фасод надоранд, пора наметан ва ё пора метиҳанд ва ё тамоми роҳу усула истифода мекунанд. тамоми роҳу усула истифода мекунанд. як навори видеои мо ба наздикӣ дидем ки аз мавзӯъ камтарак чӣ бигем, як паҳлӯ камтар дуртар меравад. мо дидем ки дар Қирғизистон дар пеши як кон як партовгоҳа ёфтанд ки масалан
کارمندان چین معلوم می شود که میدوزیده بودند در اونجا استعمال میکردند میخورده بودند مردم در اونجا جمع شده است و پرتوگاه ها یافتند دیگر چی کردند ببینید کارمندانی که از چین وارد میشوند اونو یک وقتا ما دیدیم که قورباغه نموند خر نموند ببینید همه اینا ساختارا دیدیستن محدودیت ها حاضر مثلا تمامی که وقتی شهروند چین پیدا می شود ساختارا دو چشمه و چهار چشمه اونو نگاه میکنند که اون یک کار نکند که بعد جامعه را مثلا زهرآلود کنه یک کار دیگر کنه لیکن از اون که در بعضی ناحیه ها فساد هست از همون چینی ها پاره میگیرن با اونا کار ندارن و چهار خوجگی دیخونی که بیچاره همون در یک سال گردشمون چی بگیم سودای او تقریبا 5000 تومان هست نیست خب همون مثلا کمتر شرایط تنگ میکنن که با او چینی میبینن با او کار ندارن این فکت ها هست اینجا این کار نیست لیکن این مسئله رو ما باور کنید ما از سال 2015 علاقه در پارلمان گفتیم در یک حد مبارزه هست در یک حد این کار حال خودش مییابد و دادن دیگر زمین به چینی رو ما طلب کردیم که عموما قاطعا دیگه یکون سانتی متر به چین نتیان چون که همون محصولات اینا میگیرن محصولات یا به استاندارد استعمال ما درست نیست زهر است دیگر اینکه زمین هم افلاس کرده زمین هم از کار میبرد برای همین تگین مثلا دیگه ساختار مثلا از منم پرسیدن که دلیل دارید شما در پارلمان حرف زدید خب بگید یک دلیل که ما مشغول باشیم خب کجا بریم چی را ببینیم خب ما هم گفتیم که ناحیه جیهون مثلا ناحیه قبادیان خب ببینید قسمی مثلا مناطق دنگرم رو پیدا شدن میتونه هر کار را بکنن یعنی ما دلیل اون چیزی که تخمین ها و مثلا که داشتیم ما اونها را پیشنهاد کردیم محصولات هایی که از جانب شهروندان چینایی به فروش گذاشته می شود تا کجا اینها سنجش کرده می شود در حالی که همه ما و شما می دانیم که اینها ضرر آور هستند و سلامتی شهروندان ما خطربار هستند و خودشان از این محصولات استفاده نمی کنند خودتان هم قید کردید این را آیا یگان نظارت از جانب مقامات ها هستند در پارلمان این مسئله بررسی می شود تا کدام اندازه اگر هست راه حل خود پیدا کرده که است این مسئله باور کنید بسیار مراتب شد که این بررسی شد هم از جانب من هم از جانب دیگر وکیلا پیشنهادها شدن دلیل ها بودن امروز در تمام بازارها مثلا کارمندانی لابراتواریا هست که همون خوراکایی که از چین میبیان همونا میسنجن مثلا محصول خوراکواری یا اینکه مثلا پالزی یا که سیب نوک دیگر حتی امروز مردم خودش هم از همون سیب نوک میپرسند این سیب از کجا است اگر بگوی ونج از خوالینگ یا که بگوی ایران اون میگه خوب میخره بگوی چین میگه نمیشه لیکن بعضی شهروندانی هست که من شخصا خودم در بازار بودم من گفتم گفت که چند است همین سیب و گفت که اینش دروغ نمیگم گفت 10 سومان از چینی اینش ایران اینش 14 سوم گفت اینش ای غرمه 15 سوم اینش ای ونجای گفت نیمه چند سوم خب آدمی هم ارزان شد گرفت من گفتم که اکا 2 کیلو نخرین 1 کیلو خرین نکه تازه خرین آخه همه چیز ضرر دارد این سیب فکر میکنم قدر تازه نیست برای همین قدر ارزان است ما قریب که همونا باور کرده نتونستم با یک حالی من گفتم که اکا بیا من 4 سوم زیادی من میتیم نکمیره نخر همین ضرر دارد لیکن اکنون این مردم 2 میلیون آدم من نمیتونم یا که دیگر وکیلو نمیتونن اینا پیش بگیرن مردم خودش چیزی ارزان میکند ما در یک صحبت گفتیم با یک ساختار نظارتی که تفتیشاتی که برادر شما یک سیب بگیرید در یک کلبه مونید یک 5 تا کرم بمونید سیب خطایی را شما یک محپس بین همون کرم از گشنگی میبره لیکن همون سیب نمیخورد برای که زهرآلود است و همون زهرم میمره تیستر همون تشخیصی محلول های خیمیوی را همون جاندار زنده مثلا طبیعت خیلی با حیثیت بلند حس میکنن ما مثال آوردیم که در ناحیه یوان چینیا سبزی کردن آوردن یک کمه سبزی فروختن در بازار سخاوت بعد همون صاحبی که
камазе ки ҳамун хитоӣ рафта аз ҳамун савзиҳои каҷалаи мо рафта ҳамҷо як қопча харид. Гуфтем чӣ корш мекунӣ? Гуфт барои хӯрдан. яъне аз худаш кардагӣ намехӯрад, не ки ани каҷалаҳои моро ки табииян масалан беза ина мехӯрад. ин ҳолатҳо буд. бубинед шумо аз ришва додани шаҳрвандони чин гуфтед. дар кишвари чин ришва додан ба ҳукми қатл баробар аст. яъне агар шаҳрванди чиноӣ дар худи кишвараш ришва диҳад, ин ба ҳукми қатл эъдом мешавад. шумо бале бубинед шаҳрвандони чин омада дар дохили тоҷикистон ба ришватӣ машғул ҳастанд ва доранд аз тавассути ришват ба як ҷинояткорӣ, яъне заҳрулодкунонӣ, агар дуруст гӯем, мардум машғул ҳастанд, ки аз ин ҳам даромад мегиранд. оё ҳукумати тоҷикистон дар баробари ин ягон иқдомеро пеш гирифтааст? ва ин ришваситонӣ дар кадом сатҳ аст? Дар сатҳҳои ҳукумат, дар сатҳҳои вазорат аст? Дар кадом сатҳ қарор дорад ин ришвахӯриву ришва пешниҳод кардан? бидед амин сатҳи намоян кардан бисёр душвор аст, барое ки дар ҳама ҷо чун фактони аст тезтар корша бучидан яхе тоқат надорад. аммо мегӯяд маблағи ман ин қадар, ман бар пул метавонам кори кунам. мефаҳмед? ин ҳамин хел элементҳо ҳамҷо пайдо мешавад. лекин дар зиндонҳо ҳам шахсоне ки ришва доданд ё ки ришва гирифтанд бисёранд. ман маълумот талаб карда будам. хуб мо фурсати имрӯз нашид ки масалан чӣ бигем, аз ин барои ин суҳбату қадар омодаи сахтам набудем, ногаҳон шуд суҳбат. барои ҳамин набошад ман он факту рақамҳоро мегуфтам ки барои ришва чанд шаҳрванди хитоӣ, чанд шаҳрванди ҷумҳурии Тоҷикистон дар маҳбас аст, чандсолӣ ҳастанд, барои чӣ кор кардан, дар кадом ҳудуди Тоҷикистон кардан. ин маълумотҳоро сохторҳои ҳукуматӣ доранд. ҳам нафарҳои чинӣ, ҳам шаҳрвандои ҷумҳурии Тоҷикистон дар сохторҳои гуногун ки ба ришва машғул буданд дар зиндон ҳастанд. кам нистанд. не ки бо новобаста аз ин бо ҷиноятҳо такрор мешавад. давлат ҳамин аст. дар як ҷой маҳдудият мекунад, дар як ҷои дигараш пешгирӣ мекунад, дар як ҷои дигар хуб мегиранд, маводҳои ташкил мекунанд, ба ҳабс мекашанд, дар ҳолате ки мебинанд ки ин кор масалан як кори чӣ мешавад, одат, ҳамчун як одат мешавад. бубинед шумо қайд кардед ки мо дар дохили Тоҷикистон надорем лабораторияҳое ки аз ворид шудани маводҳои кимиёӣ ки аз ҷониби чин мешавад ташхис кунанд ва сатҳи зараровари онҳоро муайян созанд. дар чунин ҳолат хуб набуд ки воридоти чунин маводҳои кимиёиро аз чин манъ кунем, ки шаҳрванди чиноӣ ки мехоҳад дар Тоҷикистон бо хоҷагии деҳқонӣ машғул шавад, бигзор ҳамон маводҳои кимиёӣ ки мо дорем аз ҳамонҳо истифода барад. дастрас имконият доранд ки мо дар лабораторияҳои худамон метавонем инҳоро санҷиш кунем. чӣ қадаре ман дарак дорам, баъди як иҷлосия тахминан 3 моҳ пеш, хуб дар ҳукуматам, маҷлиси ҳукуматам, президенти кишварам таъкид кардааст ва супоришо додааст барои кам кардани воридоти анамун дороҳои барои истифодаи кишоварзӣ аз манотиқи чин ва ташхиси онҳо. ва чӣ тавре гуфтам, хуб як лабораторияи дигарам ворид аст, лекин гап дар сари он аст ки илм пеш меравад. ҳаст як чиз мегӯянд, яъне тағйир додани сохти модарҳуҷайра, яъне ба тарзи дигарам бигем, агар геномодификатсия мегӯянд, ҳамин дороҳо бар як шакле шудагиянд ки вақте ки шумо месанҷед, шумо маҳлули химиявӣ мепартоед ва ё мутобиқ ба намира медонанд ки дар маҳлули химиявӣ ҳамин чиз нест мешавад ҳангоми санҷиш, лекин дар хоку об лой зад процесси яъне тағйирёвӣ, пусидашавӣ, шакливазкунӣ пайдо мешавад. дар ӯ шакл ана ҳамун хусусияти элементи чандум пайдо мешавад. барои ҳамин илм дар унҷа нисбат ба мо хеле пештар аст, технология пештар аст. мо пеши роҳи ҳама ина қариб ки гирифтан имкон надорем. солҳои пешин мо бовар доштем, мо намедонистем ки масалан принсипи муносибатҳои иқтисодии чин бо ҳама давлатҳо чи аст, фақат пул аст.
ما نفهمیدیم فقط او برای پول دیگر سلامتی مردم اون زمین برای اونو فرق ندارد. ما ایشا تا 2 سال اخیر 3 سال اخیر فهمیدیم که این مناسبت اقتصادی دولت در همین سطح است. خب اگر جامعه سازی دولت سازی این دشواری ها دارد. برای همین فکر میکنم که این ببینید بسیار شهرنامه های بین تاجیکستان و کشور چین به امضا میرسند و البته در پارلمان بررسی میشوند این شهرنامه ها که شما به آنها رضایت میدید. بیشتر این شهرنامه ها به مردم مفهوم این شهرنامه ها پورا فهمانده داده نمی شود. در رسانه ها پورا این جزئیات های این شهرنامه گفتن نمی شود. سبب در چی است؟ ببینید ترتیب معین شدن افاده منطقی یک شرطنامه است. خب در همین ترتیب شرطنامه ها معرفی می شود. وقتی که مثلا شهروند و یا که یک روزنامه‌نگار سوال دارد اما وزیر و یا وکیل از همون اجلاسی میبراید ما از پیش همونو میگذاریم. همه وقت قریب که سوال میتیند. البته بعضی حالت‌های هست که مثلا بعضی ساختارهایی که وزارت‌هایی که وابسته به یعنی چی قبول یا شرطنامه هستن یا شرطنامه را امضا میکنن همون مسئله را با تمام نازکیات یعنی این نمیفهمونن این که صلاحیت پستی همون ساختار عبارت است. از صلاحیت پستی همون یک ساختار است. لیکن در پارلمان اینا بررسی میشن. همه پهلوها اینجا روزنامه‌نگارا مشاهده میکنن بحث ما را اونا تلویزیون ماندگی است و اونا میبینن آواز میشنون بحثا را میبینن بعضی با تلفن زنگ میزنن یعنی با الوطن از ما میپرسن. لیکن همون طرز افاده اونا در شکلی یعنی زبانی چی بگیم قانونگذاری است و وقتی که معنی داد کردن یعنی که پهلوهای دیگری اونا باید روزنامه‌نگارا و شهروندان باید که سوال تیند که اینمی قانون قبول کردید. خب اینمی قانون اینمی پهلو دارد که با ما معقول نیست یا که ما شبهه داریم باید جواباشونو میگیرن. در اساس من فکر نمیکنم وزیر این باشد یا چی باشد که جواب یا ژورنالیست یک روزنامه‌نگار را نتیاد یا که از او بگریزد و گرفته نمیتوند نکند میدوند که مرا همونجا میقپند. البته مرا سوال میتیند ما جواب میتیم. برای همین ببینید همین شهرنامه هایی که بین چین و تاجیکستان می شود اینها هیچگاه پورا به شکل پورا یا به شکلی که مردم از این شهرنامه خبردار شود از طریق رسانه های دولتی که این امکان پذیر است. باید دولت وظیفه دار است که با امضا گذاشتن این یا آن شهرنامه با این یا آن دولت حسابات دهد در نزد مردم. چرا همین حسابات ها داده نمی شود؟ نه پارلمان نه حکومت نه وزارت ها به مردم حسابات نمیتن که ما با فلان شرکت چینایی فلان روز فلان امضا شهرنامه ها را بستیم و با این شرط و با این شرایط ما منفعت ما این است و منفعت چین این است. و حتی در دیگر کشورها که دموکراتی هستند در دیگر کشورهایی که آنها در پارلمانشون این یا آن مسئله حل می شود حتی تحلیلگرها در مسئله این شهرنامه فکر و نظر دیدگاه خودشان را میگویند. امروز برای تحلیلگرای ما مشکل است که در این یا آن مسئله فکر و اندیشه خودشان را بیان دارند چون معلومات از پارلمان بیرون نمی شود. معلومات از اون وزارتخانه و از اون کمیته باشد بیرون نمی آید. یعنی که هر چیزی که هست پشت همون دیوارهای پارلمان میموند پشت دیوارهای همون وزارتخانه میموند نمیبراید. مردم در اینجا تشویش هستند که در پشت داخل پارلمان چی میگذرد پارلمان چی سند را امضا میکند کدام کام را به چین میدهد. این مشکل مردم اینجاست. امروز نوباوری مردم بیشتر بالای پارلمان در اینجاست که مردم از واقعیتی که در داخل پارلمان میگذرد پورا آگاه نیستند. درست باید یکیموز که اینجا باید مراجعت کنن سوال میگیرن. دیگر اینکه بعضی نازکی های بعضی شرطنامه ها دارند بر رقابت سیاسی است. رقابت سیاسی مادی خلل وارد کنند. بعضی مثلا نه همه دولت میخواد که ما از چین مبلغ بگیریم و یک قسم مثلا استحصالات و یا کشاورزی را رشد دهیم. بعضی دولت ها هست که ما این رقابت سیاسی و اقتصادی از حق دارند. همه در اساس همه مناسبت خودش معین کند که رشد دولتش تامین شود. برای همین
من فکر نمیکنم و بعضی نازکیاش خب نمیگم، لیکن در عموم همه این ما میگیم به مردم. نمیدونم به من مراجعت کرده باشن، من همه اون اگر که خودم اگر صرفم کمتر نروم یا که در جای خبر نباشد، خب من ساختو تلفن میکنم وزارت، معلومات ایلوگی طلب میکنم، صحبت میکنم با گشتم روزنامه‌نگار میفهمونم که برادر این پهلو است. اگر ایدئولوژی نباشم یا که در کجای یک پهلوی همون اگر من تحلیل کرده نتونم اون معلومات ایلوگی گرفته پیشنهاد میکنم. وقتی که معلومات به دست همون ژورنالیستان پورا نمیرسد، ژورنالیستان هم دیگر سوال داده نمیتونند. و غیر از آن شما در اینجا قید کردید که بسیار شرطنامه‌هایی هستند که بین رقابت بعضی کشورها را به میان میآورد. بگذار رقابت باشد، ولی مردم از فعالیت شما و از کارهای شما پورا با خبر باشد، شما رو ببیند، شما رو احساس کند که شما حرفتان درست است. یک ببینید امروز ناباوری بین پارلمان و بین مردم به وجود آمده است که مردم فکر میکنند که پارلمان به همه آن چیزی که حکومت پیشنهاد میکند یک مناسبتی وای دارد، یک رنگ دارد، یعنی هر چیزی که را چی میکند آن را قبول میکند به یگام ضدیت. یعنی یک چنین مردم به باوری رسیده است و مردم احساس میکنند که شما پارلمان وکیلان بسیار چیزها را از مردم پنهان میکنند. فرض مثال شرکت ایرس صاحبش تا امروز معلوم نیست و به مثل شرکت ایرس ده ها شرکت های دیگر هستند که صاحبانشون معلوم نیست، ولی میلیون ها دلار رو از تاجیکستان کار میکنند بیرون میبرند و به مثل همین ها دیگر شرکت ها هستند. چرا پارلمان در همین جا وکیلان پارلمان آزاد برآمده شفاف برای مردم این رو صحبت نمیکنند؟ این برای مردم مهم است. اینجا یگام شهرنامه‌هایی نیست که سیری دولتی داشته باشند. این شهرنامه البته سیری دولتی ندارند، قانون معین کرده است که کدام شهرنامه‌ها میتونند سیری دولتی داشته باشند. ما گفتیم که مثلا در اون سطحی که قانون امکان میتونه، در اون سطحی که ما معلومات داریم ما میرسونیم. ما در همه جا فرقش نیست که از مالکیت کی است ایراد خودمون پیشنهاد کردیم. البته قرارها با اوستی اکثریت قبول بشود. خب برای همین باید در نظر بگیریم که نه همه سازشنامه هایی که در پارلمان وارد می شود اونا بررسی می شوند، طرفداری می شوند. وقتی که یک مسئله در پارلمان وارد می شود، اول شورای پارلمان و یا با کمیته ها روان می کند. کمیته ها در هر کمیته خودش می بینند، بعد در یک کمیته عمومی می بینند. برای هر یک مثلا سازشنامه ها ساعت پارلمانی میگذرد، بعد از اون با شروع میشه، بعد همین زینه ها را گذاشتن با اشتراک متخصصین سوال و جواب دیگر، بعد به اجلاس میاد که در اون وقت هم مسئله قریب که حل خودشه و همون سوالا رو ما جواب گفتیم و بسیار سوالا است که شروع میگردد به حکومت قفا میگردد، مثلا از همون سرکمیته ها قفا میگردد، شروع باز به حکومت قفا میپرتوید. همه سازشنامه‌ای که به پارلمان وارد میشود همه او سطحش بررسی نمیشود، اونا بسیارش قفا میگردند که یا سطح قانون حجت نیست یا تصدیق نیست یا که ضرورت نیست یا که خطر است یا که احتمال یک خطر است. برای همین من در نظر دارم که ما همون خطری که مردم حس میکند و چی بگیم یک حسیات دلسوزی که دارد، ما هم عضو همون جامعه هستیم. ما یکون مثلا آدم دیگر نیستیم که حس نکنیم که چی به تاجیکستان خطر دارد چی خطر ندارد، چی برای تاجیکستان است چی برای دیگر است. لیکن در مجموع چطوری گفتم، در مجموع خب رشد هست، به مشکلات نمی شود. این مشکلات های نمین که مثلا شما ابراز میکنید، مشکلات های نمین مناسبت های گفت شنید دیگر است که تا حال در یک سطح معین حل خودش نیافته است. مناسبت معاشرت روزنامه‌نگار با وکیل، مناسبت معاشرت روزنامه‌نگار با همون ساختار حکومت که معلومات به مردم برساند و مردم با چنین
دخورگی و نفهمی و نرفتن. فکر میکنم که بعد این مخریم و بعد این همین صحبتی ما بعد این موضوع البته ساختارهای قدرتی هم تماشا میکنند، ساختار دولت هم مردمی کشور تماشا میکنند، چون که در یوتیوب آزاد است، یعنی به همه دسترس است و خلاصه های خودش رو میکنند و طرزی معرفی قانون ها و این البته به یک شکل دیگر یک تغییرات وارد میکنند که مردم آگاه باشد و این سوال های زیادی که مثلا هست ناباوری است اینا از بین برود. فکر میکنم که در مجموع این چیزا ببینید بسیار شرطنامه هایی که بین تاجیکستان و کشور چین به امضا میرسند در آنجا ذکر شده است که بحث دادگاهی در حالتی به وجود آمده این بحث دادگاهی این مسئله ها را تنها دادگاه چین یعنی در مناطق چین حل و فصل خود پیدا میکند. یعنی دادگاهی که زیری منفعت های چین کار میکند. میدونیم کشور چین یک کشور کمونیستی است، البته آن قرار دادگاه هم در آخر به منفعت چین خواهد برآمد. آیا چنین نبودن دادگاهی بی‌طرف در شرطنامه های بین تاجیکستان و چین ما را در یک خطر بزرگ روبرو نمیکند که هر مسئله بحثی که به وجود آمد فردا دادگاه چین هر قرار قبول کرد آن دیگر برای ما خط آخر است، یعنی نقطه است برای ما. چرا ما در شرطنامه هایمان چرا ما در شرطنامه هایمان مسئله یک دادگاه بی‌طرف را در اینجا انتخاب نمیکنیم که ما توانیم بیرون از آن تاثیرهای چینی اگر بحثایی که به وجود آمد این بحثا را در دادگاه بی‌طرف بررسی نماییم؟ من طرفدار همونم که تمامی بررسی مشکلات ها در دولت سیوم باید بررسی شود و یگان مسئله در چین باید بررسی نشود، زیرا چین فقط منفعت‌دار منفعت‌های خودش است، البته به منفعت خودش حل میکنه. من یا 100% باور دارم عادی‌ترین چیز به فایده خودشان حل میکنه. تشکر برای شما در برنامه ما اشتراک کردنتان و با ما بودن رهبری حزب دموکراتی تاجیکستان محترم سید جعفر عثمانزاده. تشکر. عرض سپاس از شما. سلام. سلامت خدا نگهدار. شاد آزاد باشید. خدا نگهدار. سلامت باشید.